صافي زافي معكم عماد سميتي، مرحبا بكم في حلقه جديده. من قبل ما نبدا نشكركم بزاف على لي ميساج زوينه ديالكم، على لي كومونتير وعلى لي بارطاج. نقول ميرسي بوكو، راه هذاك الشيء باش تنموتيفو تنقلب باش نجيب لكم شي حوايج اللي تقدر تفيدكم في حياتكم ان شاء الله. اليوم ان شاء الله غادي نخرجوا على ديك السلاسل الاعتياديه اللي كنا تنديروا. اليوم غادي نديروا شويه ديال لا ليكتور اي ليكود، حيت قلنا باغمي لي زوتي اسونسيال عندنا في لابرونتيساج ديال نابورت كي لونغ، عندنا خصنا نسمعوا وخصنا نتكلموا. فهمتوني؟ خصنا نسمعوا وخصنا نتكلموا عن طريق لا ليكتور. ديك النهار قلت لكم تقدروا تقراو اللي بغيتو ونقدروا نسمعوا سوا دي ميوزيك سوا دوكيومونتير سوا دي زيستوار. انا اليوم غادي نحاول نقرا اون بتيت هيستوار ليكم و ميم طون تنديروا لا تراديكسيون تنديروا جمله بجمله ولا باراغراف باراغراف. فهمتوني؟ وان شاء الله كلشي غادي يستافد. ولا عجبكم هذا الستيل هذا تخليو لي في كومونتير بان عجبكم واستفدتوا منه، باش ان شاء الله نكثر منه ونبدا ندير لكم شاك دو جور بحال هكا نديرو اون بتيت هيستوار نبداو نديرو فيها منها باش تولي عندكم واحد الباجاج ليكسيكال وتتولي بزاف عندكم ديال لي مو وديال لي تيرم فاسيل ا ايتيليزي تقدروا تستعملوهم في لي ديسكسيون ديالكم ولا في لي كونفرساسيون ان شاء الله. فهمتوا؟ يلا نخليكم مع الفيديو ان شاء الله. Dans la cité. هي في المدينة. La cité, c'est-à-dire المدينة ولا la ville. Dans هي في. Georges aime beaucoup écouter la radio. Georges هو اسم ديال واحد الشخص. Aime beaucoup écouter la radio. يحب كثيرا الاستماع إلى الراديو. Contrairement à la télévision. على عكس التلفزيون. Il trouve qu'il peut faire autre chose tout en écoutant la radio. يجد أنه يمكنه القيام بعدة أشياء وهو يستمع إلى الراديو. Le matin par exemple, في الصباح مثلا. Il prépare son petit déjeuner tout en s'informant du temps et de l'actualité. في الصباح مثلا يحضر فطوره ويطلع على أحوال الطقس والأحداث أو الأخبار. Le soir, il écoute de la musique tout en faisant la ficelle ou d'autres tâches ménagères. Le soir, il écoute de la musique tout en faisant la ficelle ou d'autres tâches ménagères. في المساء يستمع إلى الموسيقى وهو يقوم بغسل الأواني أو d'autres tâches ménagères أو تنقولوا أعمال منزلية أخرى. La fin de semaine في نهاية الأسبوع ولا في عطلة نهاية الأسبوع. Lorsqu'il dispose de plus de temps عندما يكون لديه المزيد من الوقت. Il écoute des émissions d'affaires publiques qui traitent de toutes sortes de sujets. Il écoute des émissions d'affaires publiques. يستمع إلى برامج الشؤون العامة qui traitent de toutes sortes de sujets التي تعالج التي تغطي جميع أنواع المواضيع. نعاود نقراها آخر مرة. Dans la cité, Georges aime beaucoup écouter la radio. Contrairement à la télévision, il trouve qu'il peut faire autre chose tout en écoutant la radio. Le matin par exemple, il prépare son petit déjeuner tout en s'informant du temps et de l'actualité. Le soir, il écoute de la musique tout en faisant la ficelle ou d'autres tâches ménagères. La fin de semaine, lorsqu'il dispose de plus de temps, il écoute des émissions d'affaires publiques qui traitent de toutes sortes de sujets. في المدينة جورج يحب كثيرا الاستماع إلى الراديو على عكس التلفاز، بحيث أنه يستطيع فعل أشياء أخرى وهو يستمع إلى الراديو. في الصباح على سبيل المثال يحضر طعام الإفطار وفي نفس اللحظة يطلع على الطقس والأخبار. في المساء يستمع إلى الموسيقى أثناء قيامه بغسل الأواني أو الأعمال المنزلية الأخرى. في نهاية الأسبوع عندما يكون لديه المزيد من الوقت فإنه يستمع إلى برامج الشؤون العامة التي تعالج جميع أنواع القضايا أو المواضيع. Ce matin à la radio. هذا الصباح على الراديو on a annoncé que le député du comté ferait un discours. تم الإعلان على أن أحد النائبين في المقاطعة سوف يقوم بخطاب. discours هو خطاب.
ديبيوتي دو كونتي هو شي واحد مسؤول ولا نائب في المقاطعة، فهمتوني؟ انونسي هي اعلانه. et qu'il invitait la population يدعو خلالها الشعب population الشعب à y participer للمشاركة. Le discours aura lieu la semaine prochaine. الخطاب سيعقد الأسبوع القادم. On parle beaucoup de politique à la radio. نتكلم كثيرا عن السياسة في الراديو. Tous les médias parlent des politiciens et des politiques qu'il met de l'avant. جميع وسائل الإعلام تتكلم عن السياسيين والسياسيات التي طرحوها ولا الأفكار التي طرحوها. Par exemple, مثلا على سبيل المثال au cours des dernières élections خلال آخر انتخابات élection الدراري هي élection هي الانتخابات. Les candidats de chacun des partis ont fait plusieurs promesses. Les candidats de chacun des partis ont fait plusieurs promesses. candidats هم المترشحون. parti هي الأحزاب. parti sans S هو حزب. ont fait plusieurs promesses. زعما أعطونا وعودا كثيرة. promesse هما الوعود. ils devaient faire ceci, cela. سنقوم بفعل هذا وهذه. On avait promis d'augmenter les budgets. وعدونا بأن يرفعوا من المساهمة ولا بحال الميزانية ديالاش dans les domaines de la santé في مجال الصحة et de l'éducation ومجال التربية ولا مجال التعليم. On avait promis de diminuer les impôts et les taxes. وعدونا بأن يخفضوا من الضرائب. les impôts et les taxes هما الضرائب الدراري. On avait promis de créer des milliers d'emplois. وعدونا بأن يخلقوا ولا بحال وعدونا باش يخلقوا آلاف فرص العمل. ياك des milliers d'emplois. On a promis d'abaisser la dette. هي وقد وعدونا عاوتاني باش يخفضوا من الديون. dette هي الديون الدراري. On avait promis l'assainissement des finances publiques. وعدونا بأن يقوموا بمراجعة الحسابات ولا كيف تنقولوا بتوحيد المالية العامة. كيفاش زعما باش يراقبوا باش تكون مراقبة للمالية العامة باش ما يكون حتى شي واحد ياخذ ولا يشفر. On avait promis وعدونا on avait promis même le ciel sur terre حتى السماء على الأرض. نعاود نقراها الدراري. Ce matin à la radio on a annoncé que le député de Comté ferait un discours et qu'il invitait la population à y participer. Le discours aura lieu la semaine prochaine. On parle beaucoup de politique à la radio. Tous les médias parlent des politiciens et des politiques qu'il met de l'avant. Par exemple, au cours des dernières élections, les candidats de chacun des partis ont fait plusieurs promesses. Ils devaient faire ceci, cela. On avait promis d'augmenter le budget dans les domaines de la santé et de l'éducation. On avait promis de diminuer les impôts et les taxes. On avait promis de créer des milliers d'emplois. On avait promis d'abaisser la dette. On avait promis l'assainissement des finances publiques. On avait promis. Même le ciel sur terre. تنتمنى انكم تكونوا استفدتوا معايا في هذا لو تيكست هذا. هذه كانت اول تجربه انني ندير لكم شي استواره كنقراوها ونديروا الشرح ديال المفردات ديالها بوغ دو غيزون. الاول هو الدراري باش تسمعوا كيفاش تيتنطقوا لي مو، والغيزون الثاني ولا السبب الثاني الدراري هو تعرفوا دي كلمات جداد. فهمتوا يولي عندكم واحد الباجاج وكلمات جداد تقدروا تستعملوهم. كان معكم عماد زنيتي. ما تنساوش تخليو لي كي جاكم هاد لا فيديو في لي كومونتير، وإلا عجبكم قولوا لي بغينا دوطخ فيديو نقدروا نديروهم في هادشي هذا. السلام عليكم.